ہاں جی۔ لا، لا، پہلی کا، پہلی کا، ہاں۔ کرواؤ، نہیں، کرواؤ، کرواؤ، کرواؤ۔ دوستو، دانی کوں ویکھاں، ݙیکھ جو بھونڈے ٻچے نال لڳے۔ اچھا، توں اتھاں ٻیٹھے، پر اکبر کیں چھٹا کرے۔ اوئے، اکبر تاں مندھݨی چاڑھی ودا۔ او تاں وچ تے چڑھ ڳئے۔ مانو خان نے ویڑھے ایویں لڳدے نے جو ساند چھٹا ودا۔ انہاں دے تریمتیں دے بُدھیاں سندھ انہاں دے ویت۔ تے بھائی جان اکبر، انہاں دے گھر ایویں لڳدے جیویں بلخی دنبہ تھی۔ بھائی جان، انہاں دے گھر ضیاء خان ایویں لڳدے جیویں پہاڑی بدرا نہیں ہوندا۔ ایندی وݙیری ایویں الویندی جیویں او بٹیریاں دی کیسٹ نہیں ہوندی، بڑی چوڑی چوڑا۔ اوئے، اوئے، او بندہ توں اے، مانو خان دی وݙیری تو تے ساݙے لفٹ ݙتے۔ لفٹ؟ وݙے چور تو نہیں ٻیٹھی۔ میں ٻیٹھے ہیں، دلے بس چکی ٻیٹھے ہوئے۔ اچھا، اچھا، بس لے بڑا ہݨ تہاݙی بس دا وارا، انہاں دے بس۔ اے سارے سوارے تاں میݙے مائیاں بس نہیں بیٹھے۔ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے، اڄ ڳالھ ڳپ لڳی پئی ہے، پڑ لڳا پئے تھا۔ 17 جنوری 2025، 26، 17 جنوری 2026 ہے۔ یار، اوئے چپ کر۔ اے ساݙے نال ٻیٹھے ساݙا کیبنٹ دا دوست حمزہ بھٹی صاحب۔ حمزہ بھٹی صاحب، کیویں حال؟ ماشاءاللہ، ٹھیک، خیریت ہے؟ شکر ہے۔ اے نال ساݙے ٻیٹھے ہن سفیان بھٹی، ایندی پراݨی ویڈیو میرے کن 10 سال پراݨی ودی ہے۔ ایں آکھیا میں رفیق ممی والے دا پوترا، لیکن ہݨ آہدے میں قیصر دا پوترا۔ ہاں، سفیان، کیویں حال ہے میرا؟ خیر ہے، ٹھیک ہے۔ اے نال ٻیٹھے سئیں ساݙے نال سردار، ایندا، ایہو سردار دا۔ نہ، نہ، کفے ماݨے دا پتر۔ کفے دا نہیں ہے۔ کفے دا نہیں؟ غلط بھلدے ٻیٹھے وے۔ اتے دا ہے؟ جی، جی۔ اتے دا کم نہیں۔ ایندا ناں ہے غلام رسول۔ غلام رسول، اے نال ٻیٹھے بی بی۔ بی بی، تیرا اصل ناں کیا ہے؟ اخلاق ٻیٹھے، اے اعجاز حسین ماچھی، ولد شیر محمد ماچھی دا پوترا ہے۔ اے ٻیٹھے نال ساݙے محمد یوسف بھٹی، اے رمضان بھٹی دا پوترا ہے۔ ولد اکبر، میں بھلدے، بھلدے۔ ولد اکبر دا پوترا ہے۔ اے نال ساݙے ٻیٹھے سردار دانیال خان۔ دانیال خان، میرا کیویں حال ہے؟ اللہ دا شکر، تساں؟ خیر ہے۔ توں خچ نہ مارو، خچ نہ مارو۔ اے نال ٻیٹھے ساݙے زین بھٹی، اے ڈاکٹر قیصر دا پوتر ہے۔ ہاں؟ اچھا، ہاں، سوری، سوری۔ اے ڈاکٹر نجم دا پوتر ہے۔ معذرت یار، میں سمجھے ڈاکٹر قیصر نے۔ چلو، ڈاکٹر نجم دا، ڈاکٹر نجم دا۔ اے نال ساݙے سردار سکندر حیات خان ٻیٹھے۔ اے اتو خان دا پوتر ہے۔ او غلط بھلدے پاوے۔ بنت عصمت خان۔ سامݨے والا۔ پر انہاں بس دا کام کریندا ٻیٹھے پچھلے حصے دا۔ اچھا۔ تے ٻہوں پانا جو رکھے نا، ہاں۔ او دی جو پھڑکا چوا ڳیا۔ اچھا، توں میں ٹینشن نہ ݙے، تہاݙی بس پانا ٹپی ٻیٹھا ہے۔ پانا وݙا تھی نا۔ بھلا ہر بار انہاں نے چابی ادھاری مان جائے نا۔ ایندی ماں ایویں ݙسدے، ایندے اکبر والے پانے تے جیویں تھوئے دے اتے گوکا ٹنگا کھڑا۔ تیری ماں ضیاء خان دی ایویں لڳدے جیویں لیلا مجنون آ ڳئے۔ اوئے، چپ کرو، بس، بس، بس۔ گپ ٻہوں تھی ڳئی ہے۔ بس بھائی۔ ہݨ اے نال ساݙے گلا آئے کھڑے۔ گلا ڈون۔ اے امن نواز دا بیٹا ہے۔ ریاض خان، ریاض خان۔ ریاض خان دا۔ اکبر، اکبر، اکبر۔ غلام اکبر دا بیٹا ہے۔ یار، غلط۔ اکبر کیڑھا ٻیڑی والا؟ اکبر ٻیڑی والا۔ غلام اکبر دا بیٹا ہے۔ اے نال آئے کھڑے، تیرا ناں کیا ہے؟ ہارون، فہد ہارون سائیں۔ فہد ہارون ہے، اے ڈاکٹر قیصر دا پتر ہے۔ اوئے، غلط، غلط۔ ہاں۔ غلط کمنٹری کرے ٻیٹھے بھائی جان۔ اوئے بھلا کھلی ماں دے پیو کوں بدتمیزی نہ کر۔ اوئے، اچھا، ایں نہیں کریندا۔ تے انہاں والا بھلا سامݨے والا کون ہے؟ کیڑھا ہے؟ او اسحاق دا پچھو۔ کتھے اسحاق؟ او ودے۔ اوئے اسحاق، انہاں والا۔ او ایݙو مار، اپݨی ویڈیو بݨوا۔ دوستو، بڑا کمال آندا پیا ویو۔ او اون٘دی تاں بݨاؤ۔ میری ہݨ بݨا چاہیے۔ پچھا تھی ڳیا، دانی کولے، دانی پچھا تھی ڳیا۔ بس اے فٹ۔ دوستو، اڄ 17 جنوری 2026 دی ݙیہاڑ ہے۔ اساں ٻیٹھے ہاسے چھوٹے ٻالاں نال۔ تے اساں جیڑھے چھوٹے ٻالاں اچ ٻاہنے ہیں، ساکوں اپݨا بچپن یاد آ ویندے۔ بھئی اساں ایویں ہاسے، ایویں کھیݙدے ہاسے، نہ مٹی دا پتہ ہوندے، نہ جیویں ویندے ہاسے، سویلے دھو تھیندے ہاسے۔ تاں اے یادگار چیزاں ہوندن دوستو۔ بالکل۔ تاں انشاءاللہ جیڑھے تساں جتنے وی احباب ٻیٹھن، اے 10 سالاں بعد ماشاءاللہ سارے جوان ہوسن، کہیں دی شادی تھی ڳئی ہوسی، کہیں دے ٻال ہوسن، کوئی شادی کریندا پیا ہوسی، تاں اے چیزاں یاد رہسن بھلا۔ ٹھیک ہے نا؟ تاں انشاءاللہ تساں ضرور، حمزہ بھٹی، محظوظ تھیسو یار، سکندر خان، تساں یار، شکر ہے بݨائی ہاوے چا ویڈیو۔ مہربانی سئیں، کمال محبتاں۔